اڄ اسين توهان جي لاء حاضر آهيون. شبير ساگر اسان وٽ موجود آهي. توهان کي اڄ دوباره ڪليڪشن سٺي کڻي آيو آهي. توهان کي ٻڌائيندو. اميد آهي توهان کي پسند ايندي ۽ اسان جي چينل کي لائيڪ ڪيو، سبسڪرائيب ڪيو، شيئر ڪيو، جيترو ٿي سگهي شبير ڀائي کي مشهور ڪيو. ٺيڪ آهي ادا شبير ڀائي توهان اسان کي ڪجهه پنهنجي ورڊنگ ۾ ٻڌائڻ چاهيو اسان کي. ساگر دوست جي فرمائش تي هڪڙو سنڌي سونگ توهان جي نظر جو ڪيان اميد آهي توهان کي پسند ايندو. زندگي گذري وئي خواب هو يا هوا ڪا خبر ئي نه پئي هيء حسين زندگي گذري وئي خواب هو يا هوا ڪا خبر ئي نه پئي هوء به چاهه ڏئي ٿورو ويساهه ڏئي پو ڦري ڪيئن وئي ڪا خبر ئي نه پئي هيء حسين زندگي. گڏ هئاسون ته هو ڏاڍو يار مزو هو. گڏ هئاسون ته هو ڏاڍو يار مزو. ڏک ڏاڍو ٿيو جي جوڙي ڇڏيو. پن پن ٿي وياسي وکري ائين اهڙي ڪا لڳي جو خبر ئي نه پئي هيء حسين زندگي گذري وئي خواب هو يا هوا ڪا خبر ئي نه پئي هيء حسين زندگي.